میکوں اپڈیٹ کیتے، یا تے 15 بندے لبھ ڳئے۔ اللہ کرے یار لبھ ونڄن، اللہ کرے، اللہ کرے ساتھوں کہ یار سارے خیر و عافیت نال لبھ ونڄن۔ آخر نکے ٻال، جانی نقصان نہ تھیوے ضرور۔ جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا، میں جیویں تہاکوں ݙسایا ہے، جیڑھا جمعہ ہووے، اوں ݙیہاڑے سارا ولاگ جیڑھا ہوندے، او جمعے منڈی دا ہی ہوندے۔ جمعے والے ݙینہوار اساں تہاکوں جانور ݙکھاوݨے ہوندن، تے اوندے بعد ول جیڑھے نا ایویں علاقہ ماحول، گپ شپ لوگ نال۔ منڈی ہے، ایندا اڄ ویڈیو بݨیندے ہیں، دوست نال ملدے ہیں، گپ شپ کریندے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں اڄ دا ولاگ۔ ٹھیک ہے چاچا، خیر ہے؟ الحمدللہ، اللہ دا کرم۔ بتا کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ اے کیویں آہدی ودی؟ اے ویچݨ ودا۔ اڄ منڈی کیویں ہے؟ منڈی درست ہے، درست۔ درست ہے۔ شیر زور کائنی۔ مہنگائی کھا ڳئی ہے۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں، بالکل، بالکل۔ ہاں۔ مہنگائی تباہ کیتے خدا۔ مہنگائی کھا ڳئی۔ عمر کیا حال ہے؟ اے کیا آہدی ودی دا اڄ؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ کیویں ہے منڈی؟ منڈی درست ہے۔ درست ہے؟ چلو ٹھیک۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے، خوش ہی، باڑی۔ کیا آہدی ودی اڄ؟ ایہو نکڑا، چوکھے پیسے منگدا پئیں؟ 12,000 کیوں؟ اچھا، لڳدے پئن پیسے چنڳے؟ ہیں؟ اٹھ نو آہدے پئن۔ منڈی درست ہے؟ چلو ماشاءاللہ۔ بڑے دا؟ ہاں، رتا بڑا ٹھیک ہے۔ الحمدللہ۔ اور یہ ہے میرے۔ اللہ کرم ہے۔ تو بڑا ہے، منڈی ٹھیک ہے مختا؟ منڈی ٹھیک ہے، الحمدللہ۔ چلو ماشاءاللہ۔ آ گئی نا۔ ہاں یار، اڄ کل تو بھرائیاں کرنا ہوندے۔ ہاں، پہلے بھرائی کیتی رامی تیری۔ ٹھیک ہی، خیر ہے۔ ادا کیا حال ہے؟ خیر ہے، خوش ہی، باڑی تکڑے۔ بھلا ٹک ٹاک تے پڄا ݙینا راندی۔ ہاں۔ جی دوستو، منڈی دی صورت حال اے ہے۔ اڄ میں مختصر جیہاں راؤنڈ لینے منڈی دا۔ Traffic jam. اے منڈی دی وجہ کنے اے راہ رستہ بلاک تھی ڳئے۔ اے رکشہ کھڑ ڳئے، ٹریکٹر آ ڳئے۔ سکول جیڑھے ٻال ویندن، او بڑے پریشان تھیندن۔ تے فیملی نال لوک گزردے، او پریشان تھیندن۔ ویل چیئر لوک ویندن، او پریشان۔ مولوی کیتے جات گھتی پئی مولوی؟ ماشاءاللہ، عامر کیا حال ہے؟ چیر کیوں کیتی پئی؟ ویلے تے بݨاوا۔ مہربانی، مہربانی۔ اے ݙیہدے پیو، اے روڈ دے اتے کھڑ ڳئے۔ اچھا، کوئی پیٹرولنگ کائنی، کوئی انسپیکشن کائنی، پیٹرولنگ والے دا پیٹرولنگ کرو، ݙیکھو کہ روڈ بلاک ہے، جمعے والے ݙینہوار لوک بڑے ذلیل۔ جانور ہی لوک روڈ دے اتے کھڑا رہے۔ تیری اے گاڑی روڈ کنے ہٹا کھڑا، روڈ خالی کرو۔ اے سارا نکڑے لیلے کھڑے ہیں۔ اچھا، کتنے دن دا ہے؟ ویڈیو بݨدے کو کری آئے؟ بڑا، بڑا ہے، بھلورا نر لے۔ ناں ݙس۔ مجاہد حسین۔ کون سی نہیں؟ کچیلا دے۔ منڈی حالات صحیح کائنی بابا۔ ہیں؟ حالات صحیح کائنی۔ پچھوں میں پچھے نا تے ٹھیک ہے منڈی۔ ہاں بھائی۔ گزارا ہے؟ پہلے ٹھیک ہے، ہݨ گزارا چلدا بہت ہے۔ اچھا۔ ارے۔ ایدا؟ ایندی کیا قیمت ہے؟ ایندا تو 25,000 ہے۔ 25 ہے؟ جی ہاں۔ اے نکڑا؟ ایندا 11,000 ہے۔ اے با نکڑا؟ ایندا 9,000 ہے۔ ٹھیک ہے، آئے؟ ٹھیک ہے، اللہ کا۔ چاچا، کیا حال ہے؟ فوٹو چکا تیرا؟ میں چکے کیا کرے؟ ہاں، میں ݙیکھسن، لوک ݙیکھسن، سوہݨا جوان آکھسن، چشمہ پاتی کھڑے۔ پہلے پریشر کیتے پیا۔ کوئی مسئلہ کائنی، ناں ݙس میکوں اپݨا۔ میرا ناں تو امیر بخش کے لالا۔ کون سی لالا؟ میں تو ہجبانی تھی نا۔ ماشاءاللہ، کتھاں ٻیٹھی؟ لالا سائیں چوٹی دے پر تریجھے لنگ تے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ لالا، اے میں ویڈیو بݨیندا دبئی سعودی پٹھے نال لوک ݙیہدن۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا۔ تیرا کوئی ہے دبئی سعودی؟ میرا کوئی کائنی۔ اچھا، سنگت تو کوئی ہوسی؟ میرا کوئی کائنی۔ مہنگائی کیویں وے؟ بھائی، مہنگائی دا نہ پچھ۔ ہیں؟ مہنگائی کھا ڳئے، میں وݙے کھا ڳئے، پاکستان کائنی۔ ملک کوں کون کھا ڳئے؟ ملک کوں کھا ڳئے نواز شریف، اوندے چمچے شمچے۔ امان، امان۔ تباہ کر ڳئے۔ اللہ رحمت کرے، ہیں؟ چمچے کھا ڳئے۔ کون جوان تھی دا؟ کچھلے۔ وپاری ہیں؟ جی، جی۔ اچھا، مال آندی ودی؟ جی، مال۔ ٹھیک۔ اے تیرے ون؟ جی، جی۔ انہیں دی ویڈیو بݨائی ہے میں۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے۔ چاچا، ویچی کتھی؟ اوئے چاچا، ویچے دا۔ کیا حال ہے؟ واہ، الحمدللہ۔ اپݨا ناں ݙس چا۔ میرا ناں امام بخش ہے۔ امام بخش خان چنال۔ امام بخش، کیویں اڄ منڈی؟ منڈی اڄ درست ہے۔ درست ہے؟ ہاں، مہانگی ہے منڈی یار، غریب ہے، ڳئی ہے ٹری۔ ڳئی ہے نا؟ ہاں۔ کتھے نہیں وچیندا ودی؟ وچیندا ودا۔ وچیندا ودی؟ ہاں۔ 40 منگدا پئی، چوکھے پیسے آکھے نے؟ اے 25,000 آکھے نے یار۔ ݙوہیں دا؟ ہاں۔ پچھے چس کائنی دا۔ ہاں، چس کائنی۔ ہاں۔ ادا السلام علیکم جام صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہی، خیریت ہے؟ خیر ہوئی، خوش ہو، ٹھیک ہی۔ روٹی ویندا پئیں؟ جی۔ اتھاں بݨیا کوئی گزارا؟ ماشاءاللہ، ترے بݨیا نا۔ چار مکھیاں۔ کتھے نہیں ادا؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادا عمیر خان، کیا حال ہے؟ ٹھیک ہی۔ ادا جمعے دا ݙیہاڑ ہے، جمعے دی ویڈیو تاں پتہ لازمی ہوندی ہے۔ اڄ مٹھائی سستی کیتی، مہانگی کیتی؟ دعا ہے۔ مٹھائی کیویں وے اڄ؟ 400۔ ٹھیک ہے، آئے۔ خیر ہووے۔ اللہ خیر کرے۔ اقبال، حال ہے دا؟ ٹھیک ہی دا، خیر ہے۔ سݨا دا، اڄ ٻیر کیویں وین؟ 70 روپے، 60 روپے۔ چلو ماشاءاللہ، اڄ تیرے ٻیر زبردست ہن۔ اے میں ویڈیو تے چڑھیندا پیاں تیرے ٻیر۔ ہاں، ٹھیک ہے، آئے۔ اڄ فلودے لائی پئی ہیں۔ آئے۔ اڄ فلودے لائی پئی ہیں۔ کتنے دا پیالہ؟ حیاتی ہووی با، حیاتی ہووی، حیاتی ہووی۔ کباڑ دکان کدھر ہے؟ کہیں دی؟ کباڑ دی۔ کباڑ دی با، اے گھندن، او گھندن۔ اے سارے گھندن کباڑ۔ ٹھیک ہی دا، خیر ہے۔ خوش ہیں، بھاڑی تکڑے ہیں۔ الحمدللہ۔ ادا کل پکوڑے گھدے، میں عبداللطیف آفیشل کنے دا لٹ گھدے۔ تیکوں دھاں ݙیوݨا ہے۔ ایکوں آکھیں چاکدا جوان ناراض تھیا ودا۔ توں آکھے میں تیرے چینل ان سبسکرائب کرنا۔ کیا ٹھیک ہی؟ الحمدللہ۔ خیر ہے، مولوی آئے ہوندے۔ وے سردار صاحب، آ تے آ رہیا، دیدار کرا دا۔ آ دا دیدار کرا۔ وہ تیرے چینل کوں ختم کرے دو۔ میں خدا کل پکوڑے مانگے ݙتے سی، میں the channel ایندا ان سبسکرائب کرنا اڄ۔ کیا کرے؟ ان سبسکرائب کرنا۔ ختم۔ ہاں، ودا ایندے سبسکرائبر ڈھیر تھی ڳئے، گھٹ ہن، میرے کنے ڈھیر کو تے نکل ڳئے۔ شک نہیں دا، میں تاں تے بریک لڳ ڳیا یا تو۔ یا ٹھیک ہے۔ پراݨا یار ہے، پراݨا بھرا ہے۔ حال ہے، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ ناں کیا ہے؟ جعفر، کتھوں دی؟ کم ٹھیک ہے؟ کم کیا ٹھیک ہے؟ مہنگائی بہت، مہنگائی بہت۔ مہنگائی ٹھیک ہے۔ پیسہ چھاڑ لو۔ مہنگائی بہت۔ اچھا ٹھیک ہے جعفر، اللہ مالک ہے۔ جی دوستو، میں اپݨے ہر ویڈیو دا اختتام ہی پل 13 تے کرنا۔ اے جیڑھا ڈی جی کینال دا پل ہے، اپݨی ویڈیو دا جیڑھا اینڈ ہے، تقریباً میں اتھاں ہی کرنا رہنا۔ سردار، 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 کیا حال ہے؟ ٹھیک ہے، کتھاں؟ اے راشد خان میکوں ݙسیندا پئے جو سخی سرور والا روڈ ہے نا جیڑھا، پچھے ایہو پل ہتھیاݨی والا ہوسی۔ پل ہتھیاݨی دے نال اتھاں کوئی پرلے پاسوں ݙسیندے، کوئی پوری ٹرالی بندے دی ڈھٹھی ہے نہر دے وچ۔ نہر دے وچ، اللہ معاف کرے۔ سرور ویندے پن زیارت واسطے۔ ہاں، سرور راشد آہدے ویندے پن زیارت دے کیتے، بہت بڑا نقصان ہے۔ تے یقیناً جانی نقصان تھیا ہوسی نا۔ سر جی، بندے اڄاں کائنی لبھے، کوئی ہک بندہ لبھے، او وی مر ڳئے۔ پوری ٹرالی بھری ہوئی، راشد ݙسیندا پئے نہر ڈھٹھی ہے، بہرحال مزید پتہ کروں۔ تے راشد آہدے ہک بندہ لبھے، او وی مر ڳئے۔ ریسکیو ذرائع۔ ریسکیو دی ٹیم پہنچ ڳئی ہے، لیکن فی الحال لدھا کوئی کائنی۔ اللہ رحمت کرے۔ توبہ ہے، اللہ پتہ کرے تو آئے۔ جی دوستو، ہر جمعے جیڑھا نا ویڈیو دا اینڈ اتھاں ہی کریندے ہاسے اور خوشگوار انداز دے وچ ویڈیو دا اینڈ کریندے ہاسے، لیکن اڄ دا جیڑھا ویڈیو ہے بڑا، مطلب ہے جیڑھا اینڈ ہے ایندا بڑا غمگین ہے۔ راشد جیویں ݙسیندا پیا جو سخی سرور کوں ٹرالی ویندی پئی ہئی میلے دے اتے، تے اے جیڑھا ہتھیاݨی والا ایہو ہے، چھاوݨی والا سائفن ہے، ایندے تلوں کتھائیں ٹرالی نہر دے وچ ڈھٹھی ہے، پوری ٹرالی بھری ہوئی زائرین دی، میلے سخی سرور تے ویندا پیا، نہر وچ ڈھہہ ڳئی ہے۔ تے ایں ٹائم تک کوئی بندہ ہی کائنی لدھا، ہک بندہ لدھے، او وی مر ڳئے۔ ریسکیو دی ٹیم اتھاں پہنچ ڳئی ہے۔ تے اے واقعہ ہے اڄ جمعے دا، تے 10 تاریخ دا؟ یا 10 تاریخ۔ 10 تاریخ دا واقعہ ہے۔ تے ٹرالی پوری نہر ڈھہہ ڳئی ہے، بندے سارے لاپتہ ہیں۔ 15 بندے لبھ ڳئے۔ 15 بندے؟ 15 بندے لبھے، باقی پتہ نہیں۔ ریسکیو آ ڳئے نا۔ اچھا۔ 15 بندے۔ اچھا، جوان روبی آئے کھڑے نے، انہیں میکوں اپڈیٹ کیتے، یا تے 15 بندے لبھ ڳئے۔ اللہ کرے یار لبھ ونڄن، اللہ کرے۔ اللہ کرے سادھو کہ یار سارے خیر و عافیت نال سارے لبھ ونڄن۔ آخر نکے ٻال جانی نقصان نہ تھیوے۔ ضرور۔ جا۔ باقی اللہ تعالیٰ اللہ رحمت کرے، دعا گو ہے، دعا کر سکتے ہیں، اللہ کرے کہ سارے بندے ہک مشکل ہے لبھݨ۔ اچھا، کیا ڳالھ ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، ادا کیا حال؟ دعا، دعا، ٹھیک، خیر، خیریت ہے؟ ادا یوٹیوب چینل ہے۔ اچھا، ماشاءاللہ۔ میرے ویڈیو اپݨے ݙیکھ، تیرے ویڈیو میں پاتے ہیں، منجے میں۔ چلو، ماشاءاللہ۔ کیا ٹھیک ہے؟ چلو، الحمدللہ۔ کتنا میرا بھائی؟ میں بہت تیرا ماشاءاللہ، وپار کرنا۔ میری ویڈیو میں بڑا ہے، میرا ہر ویڈیو بڑھنا۔ اچھا، ماشاءاللہ۔ اڄ تو غیر کرنا۔ ہاں، صحیح ہے۔ ماشاءاللہ، ہݨ ملاقات تھی۔ مہربانی۔ تے باقی دوستو، میں بندہ ٻیا ݙسݨا پیا کہ 15 بندے نکے لڳ مزید نقصان کنے جیڑھا نا اللہ تعالیٰ بچاوے۔ تے بہرحال دعا کریسو، احتیاط کیتی کرو۔ تے فی الحال اجازت گھندے ہیں، چینل کوں اگر سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں پریس کر گھنو، فیس بک پیج کوں فالو ضرور کرو۔ فی الحال اجازت، اللہ حافظ۔